کتھاں رہ ڳئی ہے یار سانولی؟ جے تک سانولی کوں نہ ݙیکھاں، میݙا تاں ݙینہہ نی تھیندا۔ حالانکہ ݙوپہریں دے 12 وڄدے پن، لیکن سانولی حالی تکر نی آئی۔ میکوں ݙیکھ ݙیکھ تے کھلدی ہے۔ سیاݨے صحیح آہدن، جئیں ویلے چھوہر ݙیکھے تے ݙیکھ تے کھلے، ہسی تے پھسی، ول سمجھ گھنو تہاݙے کنے پھس ڳئی۔ لیکن میݙے وچ ہمت نی تھیندی پئی کہ میں ہیکوں بھڄ تے ہیندے ہتھ پکڑ تے میں آکھاں، سانولی، I love you، میں تم سے محبت کرتا ہوں۔ ہائے اوئے ظالما، ایہا ڳالھ توں کیوں نی وے آہدا سانولی کوں؟ ہائے ہائے۔ ایندا پیو ہے نا جیڑھا شفو پہلوان، میکوں ہیندے کنوں ݙر لڳدے۔ اے پتہ نی کشتی اڄ تک کہیں سی جتی، لیکن خوفناک اتنا ہے جیویں ڈریکولا دا پتر ہووے۔ اے سانولی، کتھاں رہ ڳیوں؟ او امدی پئی ہے۔ ہائے صدقے ونڄاں، امدی پئی ہے۔ اے ظالما، جے ویلے کھلدی میݙا ہاں کڈھ گھندی توں۔ اوئے صدقے ونڄاں میں تیݙی ٹور دے اتے، اتنا سوہݨا مور ہی کنا ٹردا ہوسے، جتنی سوہݨی توں ٹیڈی لیلی ٹردی۔ ہائے ہائے، میݙی ڳالھ تاں سݨ، سانولی۔ بہت اچھے، ساݙیاں نندراں اݙیاں پن، اے جوان سکون نال ستا پئے۔ اقبال! کیا ہے اوئے؟ اوئے ݙروا ݙتی اوئے۔ نامرادا، ادھر کا کڈھوا ݙتی۔ میں آکھیا تیکوں ݙرویناں، توں میکوں ݙروا ݙتی۔ میں آکھیا کہ پتہ نہیں کتا آن پئے میں۔ بہت اچھے، بہت اچھے۔ ہݨ توں یار کوں کتا بݨائی ودے۔ اوئے یار، کیا نام؟ اتھے ودے ہن نا کتے اتھے۔ اتے اتھے ودے ہن تے ودے ہن، ہݨ تک کائنی ودے۔ او میں آکھیا میݙے پیر کوں چمبڑ ڳیا تے۔ اقبال، توں سکون نال ستا پئیں، ساݙیاں نندراں اݙیاں ودن۔ نہ رات کوں نندر امدی ہے، نہ ݙینہہ کوں نندر امدی ہے، نہ ݙوپہرے کوں نندر امدی ہے، نہ شام کوں نندر امدی ہے، نہ منگل کوں امدی ہے، نہ ٻدھ کوں، نہ جمعرات کوں، نہ جمعے کوں، نہ ہفتے کوں، نہ اتوار کوں، نہ سوار کوں، نہ ٻدھ کوں، نہ منگل کوں۔ ساݙیاں نندراں اݙیاں پن وے ظالما۔ تے نندر امدی کݙاں ہے تیکوں؟ کائنی امدی نا، نندر اݙ ڳئی ہے۔ جیڑھے ݙیہاڑے دی میں چاچے شفو پہلوان دی دھی سانولی کوں ݙٹھم، میݙیاں نندراں اݙ ڳن۔ بس میکوں اٹھدے، ٻاہندے، سمدے، جاڳدے، ٹردے، پھردے سانولی نظر امدی ہے، سانولی نظر امدی ہے۔ میکوں تیݙے وچ وی ہݨ سانولی نظر امدی پئی ہے۔ اقبال، میکوں مشورہ ݙے کہ میں سانولی کوں I love you کیویں آکھاں؟ میں آکھیم شاید پتہ نہیں او ݙراکلی اتنی ہے جو توں ݙریا ودیں، نندر نہیں امدی۔ توں آ تے ہوں میرا محبت تھی ڳئی ہے کیا؟ وے میکوں محبت تھی ڳئی ہے، پتہ نہیں ہوں کوں تھی ہے یا کائنی تھی، کیونکہ میکوں ݙیکھ تے کھلدی ضرور ہے او۔ جئیں ویلے میݙے اڳوں ٹپدی ہے، ایویں مڑ تے ݙیکھدی ہے، ولا ایویں کھلدی ہے، ولا ایویں ویندی ہے پئی۔ سیاݨے آہدن نا کہ چھوکری ہسی تے پھسی، بس ایویں سمجھ گھنو، ہسی تے پھسی والا کم تھیا پئے۔ ہݨ نہ او کجھ آہدی ہے، نہ میں کجھ آہداں، بس ہݨ صرف آکھݨ آکھݨ اچ کم رہ ڳئے۔ اچھا، اے تاں چلو چھوکری تھی ڳئی۔ ہاں۔ تے اڳلے ݙینہہ خسرے ویندے پئے ہن ݙو، توں او اتھ کھڑا ہویں، تیکوں ݙیکھ تے کھلدے ویندے ہن، او کیا وجہ ہئی؟ میں انہیں دی ڳالھ نہیں کرنی، او تاں میکوں ݙیکھ تے کھلدے ودے ہن کہ ہک ٻیا خسرا ودے چا۔ پر اے چھوڑ، کم دی ڳالھ جیڑھی میں کرنا پیا، اُݙے ہی آ توں۔ ہاں، میکوں ݙس کہ میں سانولی کوں اظہار محبت کیویں کراں؟ او، کیویں کریندے؟ ہاں۔ بس ونڄ تے اوکوں آکھ ݙے جو میں تیرے نال محبت کریندا، بس ڳالھ ختم۔ نہ، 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 میکوں ݙر لڳدے، ہمت نہیں تھیندی۔ ݙو ترے دفعہ میݙے نال کوں ٹپی ہے، میں ہمت کیتی ہے، میں کہ ونڄ تے اوکوں آکھاں، لیکن دل نہیں ٻدھیندا یار، کوئی ٻیا طریقہ ݙس۔ ولا تیکوں رسی گھن ݙیندا۔ ہاں۔ پہلے دل کوں ٻدھ چا گھٹ تے، ولا ونڄ تے اوکوں آکھ ݙیویں۔ فضول آدمی کنے آ ڳیا میں، فضول مشورہ گھنݨ کیتے۔ اوئے یار، کوئی کم دی ڳالھ ݙس، میکوں اے ݙس کہ بھئی میں اوکوں کیویں آکھاں؟ میکوں پورا یقین ہے، او وی میݙے نال محبت کریندی ہے۔ تیرے نال محبت کریندی ہے؟ ہاں، میکوں یقین ہے۔ تے ولا تیکوں کیا دا ݙر ہے؟ ولا ونڄ تے سدھا سدھا ونڄ تے آکھ ݙے کہ جانو، کیا ناں ہے اوندا؟ سانولی۔ جانو، سانولی، میں تیرے نال پیار کریندا۔ ٹھیک ہے، میں اڄ ونڄ تے اوکوں آکھ ݙیساں۔ یار، ہمت نہیں تھیندی، میں اے نہیں آکھ سڳدا، کوئی ٻیا طریقہ ݙس۔ ہاں، ولا بہترین طریقہ۔ ہاں۔ سدھا اوندے پیو کنے ونڄ پیا۔ اچھا۔ آکھ میں تیݙی دھی تے مرداں، ایہا دھی میکوں ٹور ݙے۔ صدقے ونڄاں میں۔ اوئے او شفو پہلوان ناں ہے اوندا۔ کشتی بھاویں اوں اڄ تک ہک نہیں جتی، لیکن نامراد دے ہتھ وچ طاقت ایویں ہے، میکوں جو ہتھ ملا تاں اڳلے ڄہاڑے، ݙو ڄہاڑے میݙے ہتھ تے درد رہ ڳئے۔ او ٻی ڳالھ کر کوئی، میں توں آہدی کہ تیݙا یار کٹیجے، ڈھکیجے، مریجے۔ اچھا، توں ہݨ بچݨا چاہندی، توں آہدی بھئی اظہار محبت وی تھی ونڄے۔ ہاں۔ تے میں وی نہ ونڄاں۔ میں وی نہ ونڄاں۔ تے میں کیوں نہ ونڄاں؟ میں ویساں تاں اظہار محبت تھیسے۔ تے ایہو تاں میں بھنڈݨ گھتی ٻیٹھاں جو توں ونڄ تے اونکوں آکھ ݙے، اگر توں نی آکھدا، ہاں۔ تیݙی جا تے میں ونڄاں آکھ آواں۔ توں جیں ویلے اکھیسی، او تاں ولا محبت تیݙے نال کر گھنسے۔ توں رہݨ ݙے، میں اونکوں آپ ہی آکھ گھنساں۔ میں کوئی غلط بندے کولوں مشورہ گھنݨ کیتے آ ڳیاں۔ او ولا میݙا نصیب۔ کوئی تیݙا نصیب کائنی، میݙا نصیب ہے تے میݙا نصیب ہے۔ میں اونکوں ونڄ تے آپ ہی آکھ ݙیساں۔ کہیں ٻئے یار دوست کولوں مشورہ گھناں؟ توں تاں کوئی فضول آدمی ہیں بھائی، تیݙے کولوں مشورہ گھنݨ گناہ ہے۔ السلام علیکم سائیں۔ جی ہاں، جی ہاں۔ ہاں نذیر صاحب، میں بالکل ٹھیک ہاں سائیں۔ تساں سݨاؤ، تہاݙی طبیعت کیویں ہݨ؟ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں، سانولی؟ ہاں، سانولی دی وی بالکل ٹھیک ہے۔ ہاں جی، اچھا، پڑھائی شڑھائی اوندی مکمل تھی ڳئی سی، ہاں۔ تساں آمدے پئے نہیں ساݙے گھر؟ او سائیں، تہاݙا اپݨا گھر ہے، میرا گھر نہیں ہوݨے۔ لکھ دفعہ آؤ۔ جی ہاں۔ ہاں، بالکل ٹھیک ہے سائیں۔ یعنی کہ کل آمدے پئے ہو؟ سائیں، ضرور آؤ، میں آہدا تاں ٻیٹھاں، تہاݙا اپݨا گھر ہے۔ اچھا نذیر صاحب، ہک ڳالھ تاں ݙساؤ، اے تساں کیڑھے کم آندے پئے ہو؟ اچھا، سانولی دے ݙینہہ گھنݨ آمدے پئے ہو؟ او سائیں، لکھ دفعہ آؤ، لکھ دفعہ آؤ۔ ہاں جی، ہاں جی، ہاں، بالکل۔ سائیں، میں تہاݙے انتظار وچ ہوساں۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ کل آندے پئے ہو نا؟ ہاں، ضرور آؤ سائیں، ضرور آؤ۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اللہ حافظ جی، اللہ حافظ۔ مہربانی۔ چلو یار، اے وی چنڳا تھی ڳیا۔ نذیر خان آمدا پئے نکے دے ݙینہہ رکھݨ واسطے۔ سانولی دھی، او سانولی دھی، او پتر پاݨی the glass تاں بھر آ۔ اے لو بس۔ بسم اللہ۔ شاباش میری دھی۔ پتر، ڳالھ اے ہے۔ جی۔ جو تیرا ماما آمدا پئے۔ جی ہاں۔ آکھے سانولی دے ݙینہہ رکھݨے ہن۔ تے پتر ولا انشاءاللہ ہݨ تیرے ݙینہہ اساں رکھیندے پیوں۔ اے خوشی دا ݙینہہ ٻہوں جلد آویسی پتر۔ پتر توں ساݙے تے بوجھ ہیں، اساں تیرا، او میری دھی شرما ڳئی ہے، ݙیکھو۔ ماشاءاللہ بھائی۔ حیا والا دھی نا، شرمیندا رہندن۔ وے میاں کم چھکو، کیا ہے وے، ایہو دھاڳے دے اتے کھڑے وے؟ میکوں تاں نہیں نظردا جو اڄ اے دیوار تہاݙے کولوں نکلے۔ ہاں، ستے پئے رہ ڳیو سارا ݙینہہ۔ سویرے دے اٹھدو، ناشتہ، ݙوپہریں دی روٹی، ولا عصر دی، پتہ نہیں کر، او سارا رکشہ ایݙے ہی اڄ بݨا ݙتے وے۔ چھکو، چھکو، جلدی کرو، ہݨ کیا ہے وے؟ ہاں، چھک۔ بھائی، توں کیا کھڑا کریندی؟ پر سلا ݙے اوکوں۔ ہاں، سگریٹ پیندا ٻیٹھی، ٻیا کم ہے پیوݨا۔ اے حال ہے بھائی۔ اڄ سویر دے صرف چار وار ݙتے نے۔ مالکا تے میکوں بے عزتا کریندے۔ اے ݙیکھو سویر دے ہن، ہک دیوار نہیں مکݨے چاہی۔ اڄ میں انہیں دی ادھی ادھی ݙیہاڑی خود کٹیندا، انہیں کوں پتہ لڳے۔ اوئے رفیقا، اے رفیقا اڄ۔ السلام علیکم منشی صاحب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سوہݨا؟ اے، سوری، میں تہاکوں سوہݨا آکھیم۔ تساں برا تاں کائنی منایا؟ وے یار، دماغ خراب نہ کر، اپݨا ٹردا ݙیکھ، کم ݙیکھ اپݨا۔ میکوں اڳے کھپیا ٻیٹھا، میکوں مستری کھپائی پن۔ یار، توں ولا میرا سر کھاوݨ آ ڳئی۔ منشی بݨ ڳئی توں بابا، ساݙے اتے جیویں آکھیجے احسان کیتی پئی توں۔ وے یار، یار یار کنے کم آمدے رہندن، کہیں کوں آکھ میرے کیتے چاہ تاں گھن آویں۔ ہاں، صحیح۔ جوان آیا ہوٹل تے ٻیٹھے۔ ہیں؟ اوئے مستری مزدور لڳے پن۔ اتھاں کر کوئی کچن کائنی کھلیا پیا تیرا جو تیکوں چاہ پلواواں۔ توں یار میکوں کیوں کھپاوݨ آ ویندی؟ ونڄ یار، شام کوں ملسوں، حالی تھوڑا جیہا ایݙوں ݙیکھ بھال کرݨ ݙے، میکوں حساب کرݨ ݙے۔ اچھا بابا، چاہ نہ پلا یار، تیری مرضی دی ڳالھ ہے۔ ہک میکوں مشورہ تاں ݙیویں ہا۔ مشورہ؟ تیکوں پتہ ہے میں خالی مشورہ ݙیندا رہندا؟ ہاں۔ فیس لڳسے، فیس۔ او چاہ نہ پلاویں، سمجھ ڳئے، او فیس آ ڳئی تیرے کنے۔ بھل وے، ساݙے کھاتے چ فیس بھری ویندی توں۔ او ٹائم ضائع نہ کر، کرو، کیا مشورہ ہے تہاݙا؟ وے چھکو وے، چھکو تساں۔ چھکو وے یار، چھکو۔ اچھا، اچھا، ڳالھ سݨ۔ ہاں۔ اے، آہدن دیواریں کوں کن ہوندن، سلیں کوں کن تاں کائنی ہوندے کتھائیں۔ اوئے یار، ایݙے کم دی ڳالھ سݨ۔ سݨاؤ۔ چاچا شفو نہیں، پہلوان شفو؟ ہاں، فوت تھی ڳئے؟ ہاں، تھی ونڄے ہا تاں چنڳا ہا یار۔ او یار، ہوندی دھی۔ ایکسیڈنٹ تھئے؟ او یار، کائنی تھیا، ڳالھ سݨ۔ ہاں، ݙس۔ ہوندی دھی ہے نا سانولی۔ سانولی؟ ہاں، ہاں۔ اچھا، کیا ہے اوکوں؟ میکوں چنڳی لڳدی ہے یار۔ وے در خبیثا، لعنتیا، شرم کریندے۔ ہاں، دھیریں بھیݨیں والا کائنی۔ دھی لوکیں دی ہے تے چنڳی تیکوں لڳدی ہے۔ مشورہ ݙیویں ہا۔ او میکوں ݙیکھ تے کھلدی وی ہے تے میکوں لڳدے میݙے نال محبت کریندی ہے، جیویں میں اوندے نال محبت کرینداں۔ کھلݨ دے بعد ایویں ہتھیں نال ہلدی وی ہے؟ نہ، نہ، ہلدی کائنی، بس ایویں ݙیکھدی ہے۔ اچھا۔ اے ݙیکھ، ایویں کر تے نا، اے کر تے کھل تے ویندی ہے پئی۔ وݙے آہدن نا، ہسی تے پھسی۔ تے میکوں وی پورا یقین ہے، او وی میݙے اتے مردی ہے، لیکن اظہار محبت نہ او کر سڳدی پئی ہے، نہ میں کر سڳدا پیاں۔ کوئی مشورہ ݙے کہ میں کیویں اوندے نال اظہار محبت کراں؟ یار، توں اوکوں ڈائریکٹ ونڄ تے آکھ ݙے، میں تیرے نال محبت کرینداں۔ اپݨے پیو ماء کوں اوندے گھر بھیڄ، رشتہ منگ، ٹھا پا تے گھر۔ اچھا، میݙی ڳالھ سݨ، سلھیں کوں کن ہوون نہ ہوون، مستری مزدوریں کوں کن ضرور ہن۔ دھی بھیݨ دا مسئلہ ہے، اٹھی اوݙے ڄل ٻہوں۔ اتھاں ٻہوں۔ اوئے ہوئے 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 ہوئے۔ ٹرائی ودی تے ٹرائی ودی۔ تیرے کنے کم کیا آ ڳیا بابا؟ کوئی نیڑ بات آ ڳیا؟ اوئے نامرادا، ڳالھ سݨ، حالات خراب ہن۔ کنجھیں کوں کن ہوندن تے ایݙوں ساݙے کنے مستری مزدور لڳے پن۔ حالات خراب ہن، میں کیا اتھاں کر بمب رکھݨ آیاں؟ اے ڳالھ جیڑھی ہے نا، بمب کنوں ودھ ہوندی ہے، جے پھٹ پوے ٹائم توں پہلے نا، وستی والے آ تے کٹ ݙیندن بندے کوں، بلکہ قبرستان سما آمدن۔ اچھا، جیڑھی تہاکوں میں ڳالھ کیتی، اوہو کوئی مشورہ ݙیو میکوں۔ ڳالھ سݨ، دھیریں بھیݨیں دے ڳالھیں ہوندین، ایویں عام ڳالھ کائنی ہوندی۔ تے تیکوں پتہ ہے، او عزت دار بندہ ہے، ٹھیک ہے؟ توں ایویں کر، اپݨی پیو ماء کوں بھیڄ تے رشتہ منگن۔ بہت اچھے۔ پہلے میکوں تاں پتہ لڳے کہ بھئی او چھوکری راضی ہے یا کائنا، میں بھیڄاں تے او جواب ݙے ݙیون ولا۔ وے میݙی ڳالھ سݨ، اے سرائیکی دھیریں بھیݨیں ہوندین، عزت دار ہوندین، اے پیو ماء دی عزت رکھویندین۔ چندرا چوکھا جیجھا پیو ماء ݙے ݙیوے، او بسم اللہ کر تے قبول کیتی ویندین، او نصیب کوں ݙیندین۔ یار، اے مشورے کوں مار لیکا، کوئی ٻیا ہے تاں ݙس۔ اچھا، شارٹ رستے ودا لبھیندی۔ ہاں، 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 ہاں۔ میݙی ڳالھ سݨ ولا، اوکوں توں فون ݙے۔ کون؟ فون تے ڳالھ کریس۔ اوندے کنے نمبر ہے؟ تے توں آپوں گھن تے ݙے نا فون اوکوں نمبر وی۔ بہت اچھے، میݙے کنے زہر کھاوݨ دے پیسے کائنی، میں فون گھنا ݙیواں اوکوں۔ زہر گھننی ہے تاں میں ہݨے پیسے ݙے ݙیناں۔ میں مثال ݙتی ہم۔ اچھا، مثال ݙتی ہے۔ میں کہتے زہر کھاوݨی ہے تاں ہݨے گھن گھن۔ ہاں۔ نیلا طوطا کھا، 2 روپے نال مر پوسیں۔ پراݨے دور کوں یاد چا کروں۔ کیویں؟ اے پراݨے دور دے وچ خط و کتابت ہوندی ہئی، خط لکھ تے چھوکری کوں سٹ ݙیندے ہن۔ او آہستہ آہستہ ولا اپݨے ہتھ تک پڄ ویندے ہن۔ او آہدے کہ بھئی میں خط لکھ ݙیسیں۔ او ٹپدی پئی ہووے، اچھا۔ اوندے اڳوں خط سٹ ݙے۔ اوئے تاں کوئی ڳالھ ہی کائنی۔ میں سٹ کے اوندے ہتھ اچ ݙیواں تاں خط۔ اگر او تیرے نال پیار کریندی ہے، تیکوں پسند کریندی ہے، فوراً او خط چا تے اکھیں نال لیسے۔ بس ول سمجھو ٹانکا فٹ۔ اے تاں کوئی ڳالھ ہی کائنی۔ خط تاں میں اوندے ہتھ اچ ݙے آمساں۔ بس ٹھیک ہے، ایہ گھن، جلدی جلدی لکھ۔ لکھݨ دا آوے ہا، تیرے کنے آواں ہا؟ اوئے ݙو جماعتاں پڑھے سے، میکوں تاں 10 کنوں اتے گنتی نہیں آمدی۔ تے ایہو پڑھ پوو ہا نامرادو، میں اڳے منشی تاں لڳے ودے ہو ہا۔ وے بس وے یار، ابا ساݙے تے وݙی کوشش کیتی ہے کہ پڑھ پووں۔ خط ایسا لکھ ݙے نا۔ اچھا۔ بس ایویں خط پڑھدی ونڄے تے میݙی دیوانی تھی ونڄے، جیویں پیر نہیں لکھیندا تعویذ۔ ہاں۔ تے پیر سئیں تعویذ لکھ ݙے۔ ہائے۔ ہائے۔ سجھ لہݨ توں پہلے ول آوے۔ ول آوے۔ چلو ٹھیک ہے۔ ہاں۔ اے جیڑھے نا، تیکوں اڄ خط میں او لکھ ݙیواں نا، او لکھ ݙیواں، تیرے پچھوں بھڄدی ودی ہوسی۔ اے خط گھٹ تے تعویذ زیادہ ہے۔ اے گھنو، اے اتھے لکھ گھن۔ وہ اتنی وݙا خط؟ ہاں، ہاں، وݙا خط لکھنا یار، گھن۔ اچھا۔ لکھ۔ ہاں، لکھ ݙسا۔ ہاں، میکوں کیا پتہ یار، منشی توں ہے۔ ہاں، آکھیا جو ہئی لکھ، کیا لکھاں؟ نہ، نہ، ایں نہ لکھ۔ ہاں۔ میں کہ جو تیرا دل آوے خط اچ لکھ ݙے نا۔ ہاں۔ ہاں، لکھ۔ لکھ، کیا لکھاں؟ یار، ایہو لکھ نا، جیڑھا کجھ لکھݨا ہے توں۔ ایہو کیا لکھاں؟ وے لو لیٹر جیڑھا میکوں لکھ تے ݙیوݨا ہے۔ Love letter? ہاں، جیڑھا ݙیوݨا ہے اوکوں میں۔ ہاں۔ سانولی ناں ہئی اوندا، سانولی۔ میری پیاری۔ میری پیاری۔ پیاری سانولی۔ ہاں۔ ہاں؟ سلونی۔ نہ، نہ، بس سانولی۔ سانولی سلونی؟ ہاں۔ ہاں۔ میں ہاں۔ تم سے پیار کرتا ہوں۔ صحیح ہے۔ اگر تم مجھے نہ ملی تو میں خودکشی کر لوں گا۔ مطلب خودکشی کر گھنساں کیا میں؟ تڑی ݙیوݨی ہوندی ہے۔ اچھا، ہاں، ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک، ہاں، ہاں، ٹھیک ہے۔ ڳالھ، ڳالھ۔ ہاں۔ ہاں، اچھا۔ خود، میں لکھساں خود خوشی۔ ہاں۔ او خود خوشی کون کرے؟ ہاں، ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، خود تم مجھے نہ ملی تو میں خودکشی کر لوں گا۔ خودکشی کر لوں گا۔ ہاں۔ اے گھن۔ توں تاں پوری کتاب لکھݨ ٻہہ ڳئیں۔ میں اتنی سوہݨی تحریر بݨائی ہے نا۔ اچھا۔ میں آہدا سئیں تیݙے پچھوں او تاں او، اوندا پورا خاندان بھڄدا ودا ہوسے۔ جو ایہو جیہا ساکوں ڄماترا ٹکرے جو اساݙی تاں اے جان ہے، جان۔ اچھا۔ ہاں۔ بس ایویں بند ہݨ خط اونکوں ݙے ݙیواں۔ اونکوں خط ݙیندا پئیں۔ ہاں۔ تے ول ݙیکھ، میں آہدا رشتہ پکا۔ بس، میں رشتہ پکا تھیندا پئے۔ او میݙے رشتے اچ امدی پئی ہے، یار کوں دعوت کھویساں کہ چنڳے جیہے ہوٹل دے اتے۔ واہ۔ ٹھیک ہے، تیری وݙی مہربانی یار۔ پکی ڳالھ ہے۔ پکی ڳالھ ہے۔ اوکے، ٹھیک ہے۔ ٹھیک ہے بھلا، ہاں؟ ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، خدا حافظ۔ وݙے گوشت دی کڑاہی کھواویں وے لچیا۔ یاد کریسیں توں وی کہ ڳیڑی نے تیکوں کیسا خط لکھ تے ݙتے۔ اللہ کرے ایندا پیو نہ گھر ہووے اڄ۔ سانولی! او سانولی! کیا وے منحوسا؟ او میں نا، او میں ہاں میری دھی، خیر تاں ہے؟ ابا، ہک چھوکرا ہے، او تنگ کریندے۔ کون ہے او؟ پتہ نہیں ہے، ݙے ڳئے کاغذ ہے، پتہ نہیں کیا ہے۔ اچھا، تے اوندی اے جرات؟ ڄل میرے نال۔ اے چھوکریو، ایݙے آؤ، جلدی آؤ۔ جی سائیں۔ چلو، چلو میرے نال، چلو۔ پتہ نہیں کتھاں رہ ڳئی ہے۔ میرا خط پڑھیا وی ہیس یا کائنا۔ جے اگر میرے نال سچی محبت کریندی ہوسے، تاں میکوں ملݨ کیتے لازمی امسے۔ اوئے امدی پئی ہے۔ سانولی، توں آ ڳئی نا؟ میکوں پہلے پتہ ہا، توں میرے نال سچی محبت کریندیں تے توں میکوں ملݨ کیتے ضرور امسیں، ضرور امسیں۔ ہاں سائیں، اے خط تساں لکھے وے؟ جی، جی ہاں، میں لکھے۔ اچھا، اچھا۔ ہاں۔ تساں لکھے وے؟ جی، جی ہاں۔ میری پیاری سانولی۔ جی، جی ہاں۔ اگر تم مجھے نہ ملی تو میں تمہیں بھگا کے لے جاؤں گا۔ ہاں؟ ایویں نا؟ اگر تیرا باپ میرے رستے کی دیوار بنا تو میں اسے گولی سے اڑا دوں گا۔ نہیں، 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 اے خط میں نہیں لکھیا سائیں۔ ایہو جہی کوئی ڳالھ کائنی۔ اچھا۔ تو اے خط توں کیوں نہیں لکھیا؟ میں کیوں لکھیا؟ میکوں تاں کیوں نہیں لکھیا؟ قسم ہے، کائنا۔ او پکڑو بھائی کوں۔ پکڑو، پکڑو، پکڑو۔ ڳالھ سݨو سائیں، یقین کرو، اے خط میں کائنی لکھیا۔ اوئے تیرا، اساں لکھے۔ اوئے تیرا خانہ خراب تھیوے، اوئے۔ اوئے خانہ خراب تھیوے، اوئے خط لکھݨ آلیا۔ اوئے، ایکوں دیرے تے گھن ڄلو، پٹھا ٹنگ تے نا، ایکوں او لتریشن کرو تے کہیں دی دھی بھیݨ کوں خط ݙیوݨ توں پہلے ہزار دفعہ اے سوچے۔ گھن ڄلو بھائی کوں۔ اسیں کوٹ دا کیتے وے، ہݨ معاف کرو سائیں۔